خلي يطول حتى لو 5 دقائق اكثر. ما عندك. ما شيء. شغله، ما شغله. تعال اصلا من ما السمع. هذا ربح هاك حبيبي، صار بس انا ما احب اظل اصور، تليفوني ما اصور. هسه شنو، فاتح هاي؟ لا، ايه فاتح. يصور هاي؟